السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي ختم النبوة بسيد الخلق محمد صلى الله عليه وسلم وجعل دينه كاملا تاما لا نبي بعده ولا وحي بعد رسالته، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله خاتم النبيين وآخر المرسلين. أما بعد، أيها الإخوة الكرام، إن قضية ختم النبوة لهي من أعظم القضايا في ديننا الإسلامي، فهي تثبيت لكمال الدين ونهاية لكل رسالة أرسلت إلى البشر. فقد بعث الله تعالى نبيه محمدا صلى الله عليه وسلم لكل الناس، وأنزل عليه القرآن وجعل رسالته شاملة لكل زمان ومكان، لا نبي بعده ولا وحي بعد رسالته. وكل من يدعي النبوة بعد خاتم النبيين صلى الله عليه وسلم فهو كذاب. يا أيها المستمعون الكرام، إنما يهدد أمة الإسلام في هذه الأيام هو ظهور أناس يدعون النبوة بعد خاتم النبيين محمد صلى الله عليه وسلم. إن هؤلاء الدجالين قد كذبوا على الله ورسوله وافتروا على الدين الحق، وقد تتبعت في التاريخ أسماء بعض هؤلاء الكذابين الدجالين. أول من يتبادر إلى الدين هو مسيلمة الكذاب الذي ظهر في زمان النبي صلى الله عليه وسلم وهزمه المسلمون في معركة اليمامة، فضلل الناس وكشفه المؤمنون هزمه، فضلل بعد الناس وأسس حركة، فقد كاد حركة في السودان. وفي العصور المتأخرة ظهر ميرزا غلام أحمد القادياني. وفي العصور المتأخرة ظهر ميرزا غلام أحمد القادياني وادعى النبوة في القرن العاشر، وادعى أنه النبي مثل محمد صلى الله عليه وسلم، وأن النبوة لم تختم بنبينا محمد صلى الله عليه وسلم، فهو كذاب. فقال النبي صلى الله عليه وسلم: وكل من يدعي النبوة بعد خاتم النبيين محمد صلى الله عليه وسلم فهو كذاب، فهو مفتر على الله ورسوله وافتروا على الدين الحق. أيها الإخوة الكرام، يجب علينا أن نتمسك بالقرآن وبكتاب الله تعالى وبسنة رسول الله تعالى، ونعلم أن الدين قد اكتمل، وأن الرسالة قد تمت، فقد قال الله تعالى في كلامه المجيد: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وكل من يدعي النبوة بعد خاتم النبيين محمد صلى الله عليه وسلم فهو كذاب. لذلك يجب علينا أن يحذروا من هذه الجماعة الضالة، وأن يتبعوا الحق ما جاء به رسول الله صلى الله عليه وسلم. فالنجاة في التمسك دين، والابتعاد عن كل من يدعي النبوة بعد خاتم النبيين محمد صلى الله عليه وسلم. وكل من يدعي النبوة بعد خاتم النبيين محمد صلى الله عليه وسلم فهو كذاب في الدنيا والآخرة. أيها الأحبة الكرام، علينا أن نتمسك بكتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. الآخرا في النهاية، إننا نحمد الله أننا ولدنا على دين الإسلام، ونعلم أن الدين قد استكمله. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. اللهم احفظنا من فتنة القاضيان وكل من يدعي النبوة بعد خاتم النبيين محمد صلى الله عليه وسلم. وآخر دعوانا الحمد لله رب العالمين.
আমাদের এই কিশোর এই ছাত্র ভাইটা আপনাদের সামনে আরবিতে যে বক্তব্য দিয়েছে, আমি আশা করি এই বক্তব্য মিডিয়াতে সংরক্ষণ করা হয়েছে। এই বক্তব্য অত্যন্ত প্রয়োজন, যাতে আমাদের এই দাবিটা কাদিয়ানীর বিরুদ্ধে কি আন্দোলন কিভাবে করতেছি, খতমের মধ্যে কি গুরুত্ব, এটা যেন পৃথিবীর আরো বিশ্বের মধ্যে আমাদের কথা পৌঁছে যায়। ঠিক না ঠিক করবে একটা খতমে নবুয়তের বিষয়ে, কাদিয়ানীর বিষয়ে আমাদের হাতে মাওলানা নানুপুরে পিসাব আসছেন, মাওলানা বেলাল সাহেব, ওনারা বক্তব্যের মধ্যে যেটা বলবেন বাংলায়, সেটাকে সে আরবি দিয়ে সুন্দর করে উপস্থাপন করছে। আল্লাহ তার এলেমের মধ্যে বরকত দান করুক এবং আল্লাহ পাক সমস্ত যুবকদেরকে এই জজবা দান করুক, যেন কোনো বাতিল আর মাথা উঠাইতে না পারে। ও আখির দাওয়ানা আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন। আসসালামু আলাইকুম।